ہسٹری میکر بلوچی۔ دروت دراہ بات۔ شرپمند چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند، شما زانت کہ ما وتی یوٹیوب چینل تہا لبزانکی مردماں گند و نند کنیں۔ ہو، باز وھد ءَ ما کتابانی سرا ہم کسیں چمشانک دئیں۔ مرچی منی دیما یک کتابے کہ من لوٹاں کہ آئی ءَ شمئے گوما پجار بکنائیناں۔ آ کتاب ءِ نام انت سیم ءِ اوتاگ، ساز و آواز۔ اے کتاب ءِ نبشتہ کار انت فقیر شاد۔ اے کتاب چاپ کتا بلوچستان اکیڈمی تربت ءَ۔ و اے کتاب کدی چاپ بوتا؟ اے کتاب چاپ بوتا ستمبر 2021 ءَ۔ اے یک پٹ و پولی کتابے کہ اے کتاب ساز و زیمر ءِ ہما کہ ساز و انسٹرومنٹ استاں، آہانی بابت ءَ اس طرح گپ جنگ بوتا۔ و اے کتاب ءِ نامدات کنگ بوتگ پہلوان محمد ولد پہلوان ہیبتان ءِ نام ءَ کہ آ وت ہوں یک زیمرکارے، پہلوانے، گشندہے۔ اے کتاب ءِ تہا سروز ءِ بابت ءَ نبشتہ انت، پہلوانانی لیکہ و سروز، یکتاریں رباب چیا گوشنت، دری راجانی سروز توراں۔ و اے کتاب ءِ تہا ہمیشانی عکس ہم داتگاں۔ و سروز ماں ایرانی سازاں کہ ہودا چے گوشگ بی، چون جنگ بی، و تمبورگ چیے، تمبورگ ءِ بابت ءَ لوٹ چیے، و بنداتی ہما زمانگ ءَ کہ تمبورگ کہ دیما اتکگ، آئی ءِ تار، آ وہدی بنداتی زمانگ ءَ آئی ءِ تار چنچو بوتگاں۔ چنگ چیے، یکے گوشاں مورچنگ و چنگ و سروز دار کہ کجام درچکا چے دار جوڑ بی۔ اے چپ چاگردا کہ میگا اے درچک استاں، اے درچکانی دار بازیں چیزانی واسطہ کارمرز باں، چو کہ تحت ءِ، دروازگ ءِ، دگہ اسبابانی واسطہ۔ بلے پرپک یک درچکے کہ استیں، پرپکیں یا چشیں، اشانی دار کسیں سروز ءِ واسطہ جوڑ کنگ ءِ واسطہ یک باز جوانیں کستیں درچکے۔ و اے ہم نبشتہ انت کہ سروز ءِ قد چنچو بوگ لوٹی، آئی ءِ دراجی، آئی ءِ پراہی، آئی ءِ مزنی و بنداتی زمانگ ءَ سروز، آئی ءِ بالاد چون بوتا و آئی ءِ قد و چیز چون بوتگاں۔ و سروز ءِ تار، پدا شیربام، سروز ءِ بہرانی نام کہ سروز ءِ ہرچی کہ تاراں، آئی ءِ ہما گروہگاں، اے سجہیں چیزانی بابت ءَ نبشتہ کنگ بوتگ کتاب ءِ تہا کہ ہرچی گوں سروز ءَ ہمگرنچاں۔ و پدا ہمے پیچ کہ استاں، اے زہیروگانی واسطہ، زہیروکانی واسطہ گیشتر کارمرز کنگ بنت کہ اگاں یک زہیروکے برزا جنگ بی، آ کہ اسے ٹپا جنگ بی، گڑا آئی ءَ کہ استیں چچو پیچا اے سروز ءِ ہمے گروہگاں تاب دیاں۔ تمبورگ ءِ دار ءِ بابت ءَ ہم، تمبورگ ءِ پدا بار، پدا آواز، شعر ءِ جنگ ءِ لین کہ ہمے شعروند یا پہلوانی کہ گوشنت، آئی ءِ مطلب شعر ءِ چنچو تہراں، آ کہ جنگ بنت۔ شپ، پہ زہیروک ءِ جنگ ءِ واسطہ ہم کہ استیں، شعر ءِ جنگ ءِ واسطہ شپ چنچو بہراں بہر کنگ بی، اولی بہر، دومی بہر، سیمی بہر یا سیمی پاس، آ سیمی پاس ءَ کجام زہیریگ جنگ بی، اولی پاس ءَ کجام جنگ بی و دومی پاس ءَ کجام زہیریگ جنگ بی۔ تمبورگ ءِ پنجگ، راست پنجگی، پنجگانی تہر، پنجگانی دومی تار، پنجگانی سیمی تار، پنجگانی چارمی تہر، اے درو بہراں پنجگانی۔ و تمبورگ ءِ کہ 12 لین یا طرز استاں، آ چون گوشگ بنت، چون جنگ بی، ٹپ چیا گوشاں، سیم ءِ یا ٹپ ءِ ششیں کہ آ تہراں، لیناں، طرزاں، آ چون باں۔ پدا زہیریگانی بابت ءَ ہم اے کتاب ءِ بابت تہا نبشتہ ایں۔ اے باز یک پرارزشتیں کتابے۔ کیچ ءِ اڈک، کوکار، ٹٹ، کردی بلوچی، زرکردی، میدی، زرکنکی، شہرکردی، اشرپ ءِ درا ءِ گوربام ءِ زہیریگ، سلات، اشرپ ءِ درا ءِ ٹپ ءِ زہیریگ، میان یا میانگ، قبلہ، قبلہ ءِ زہیریگ، بلوچی، باہو ءِ زہیریگ، نیام، جہلوانی یا جہلبانی زہیریگ، لئیکو، لئیکو و زہیروک ءِ تہا تپاوت، موتک چیا گوشنت، ایشی تہا نبشتہ چون جنگ بی، زہیریگانی سلات، 12 لینانی جتگیں شعر و آدگہ تار۔ کتاب ءِ گڈسرا ایشی تہا سرشون دئیگ بوتگ انت کہ فقیر شاد ءَ کجا کجا چہ نبشتانک زرتگ انت و معلومداری زرتگ انت۔ و پدا کہ استیں، ایشی گڈسرا پہلوانانی عکس دئیگ بوتگ انت۔ شما دیست کت کنے ادا اے کتاب ءِ تہا کہ پہلوانانی عکس دئیگ بوتگ انت، رنگیں، بزاں کلر ءَ چاپ بوتگ انت۔ اشرف درا ءِ زہیریگ چوکہ یک نامداریں زہیریگے، اے کتاب ءِ تہا ایشی بابت ءَ ہواریں۔ من جہد کناں کہ ہمشی ءَ کمکے کہ نبشتہ ایں کتاب ءِ توکا، من ایشی ءَ کمے شمئے دیما بواناں و بگوشاں کہ اشرف درہ چی و واجہ فقیر شاد ءَ چی نبشتہ کتگ اشرف درہ ءِ زہیریگ ءِ بابت ءَ۔ فقیر شاد گوشیت کہ اشرف درہ ءِ گوربام ءِ زہیریگ کیچ ءِ لین ءِ زہیریگے، اے چوناہا 10 بند انت۔ اگاں ایشی ءِ بنداں پورہا بجن ئے گڑا 11 بند ءَ روت۔ اے زہیریگ ءِ اولی بند گوں ہیں یا کہ ہے ءِ آواز ءَ چہ بام ءِ سرا چست بیت و برزا نہ روت۔ یکوئی دراجی ءَ ہمے یکیں تار ءِ سرا یک حساب ءَ روت و ہلاس بیت۔ اے بند پہ نوکیں سروزیاں راہ ءِ پیش دارگ ءَ جنگ بیت۔ چو بگوش کہ پہلوان سروزی ءَ را گوشیت کہ من ہمے زہیریگ ءَ جنگ لوٹیں و جنگ ءِ راہ اش انت۔ باز پہلوان ہمے بنداں نہ جنت، اگاں بجنت ئے گڑا زہیریگ انگت وشتر و تامدارتر بیت۔ اے وہدی دو پہلوان بزاں ناکو فیض محمد و محمد ہیبتان ءَ ہمے بند جتگ کہ پہ یادداشتی است انت، بزاں ریکارڈ است انت و فقیر شاد ءَ وتی یوٹیوب چینل ءِ تہا آہانی درور پیش داشتگ انت۔ چہ ایشی ءَ پد دگہ چار بند جہلا چہ بام ءِ سرا گرگ بنت و برزا چہ گور ءِ سرا چکران بنت و برزا پہ زیلا رونت۔ پدا چہ اودا چکران بنت و جہلا گور یا کہ بام ءِ سرا کاہنت و ہلاس بنت۔ اے چاریں بندانی حد و منزل ہمیش انت۔ چہ اے چاریں بنداں رند دگہ دو بند ایشی ءِ ایر آرگ ءِ یا وش کنگ ءِ انت کہ چہ زیلا گرگ بنت و جہلا بام ءِ سرا رونت و ہلاس بنت۔ چہ اے ہپتیں بنداں پد دو بند سلات ءِ جنگ بنت۔ سلات ءِ دوئیں چہ ٹیپا گرگ بنت و جہلا چہ زیلا کاہنت و ہلاس بنت، بلے اے دوئیں بند یک وڑا چست کنگ و ایر آرگ بنت۔ گڈسرا دو بند سلات ءِ زیربند کیت کہ اے چہ زیلا گرگ بنت و جہلا پہ گور و بام ءِ سروزا رونت و ہلاس بنت۔ اے زہیریگ گوں گوربام ءَ جنگ بیت۔ اشرف درہ ءِ گوربام ءِ زہیریگ چہ بلوچی ءِ گرانتریں زہیریگاں یکے۔ اگاں کسے اے زہیریگ ءَ سرجم ءَ در بہ بارت و جت کت بہ کنت، گڑا پہ آئی ءَ بلوچی ءِ آدگہ زہیریگانی جنگ گران نہ بیت، پرچا کہ ایشی ءِ توکا جہل و برز ءِ چست کنگ ءِ دوئیں رپک و رہبند ہست انت۔ ایشی ءَ پمیشکا گوربام ءِ زہیریگ گوشنت کہ اے چہ سروز ءِ جہلی تارانی سرا چست کنگ بیت۔ جہل ءِ لین ءَ گوربام، کر و زیل ءِ لین گوشنت۔ گوربام ءِ 11یں بند دئیگ بوتگ انت کہ آئی ءِ تہا اولی بند چہ ہیں ءَ چست بی، پدا لاڑو لڑو لے لاڑے لڑی لاڑی و سیمی بند لاڑی لڑی لولاڑے لڑے لاڑے و چارمی بند لاڑے لڑے لولاڑے لڑے لڑی لاڑی، پنچمی بند او لولاڑی او لولاڑی او لاڑے او لاڑی لڑے لولاڑے لڑے او لاڑے او لڑے، ششمی بند لولاڑی لڑی لاڑی۔ ہپتمی بند ہمے حساب، پدا سلات، سیمی بند، چارمی بند، پدا ایشی تہا اشرف درہ ءِ ہمے کہ زہیریگیں آئی ءِ نوٹس داتگ۔ چونکہ انٹرنیشنلی میوزک ءِ سرا وہدے کہ کار کنگ بی، آئی ءَ گیشتر گوں اے نوٹساں چہ کار گراں۔ اے نوٹس اگاں بہ بنت تو اگاں در زبانے ہم بہ بی، ہمے نوٹس آئی ءِ دیما بنت، وہدے آئی ءِ دیما یک انسٹرومنٹ سازے دیما بیت، کیبورڈ یا دگہ چیزے، تو ہمیشی ءَ جت کت کن۔ ہمے حساب ءَ اشرف درہ ءِ کہ گوربام ءِ یک بندے کہ آئی ءَ داتا، یک بندے ءِ ہما کہ نوٹس آ ہم کسیں داتگ۔ ہمے وڑا ایدگہ زہیریگانی ہم کسیں، چونکہ شہر کردی ایں، زر کردی، میدی زرکنکی انت و کردی انت، چہ اے درست نشان ایشی توکا دئیگ بوتگ۔ من سرپد باں کہ ہما مردم کہ گوں ساز و زیمرا ہمگرنچاں، ہماہاں گوں سازا، گوں بلوچی زیمرا، زگریں زیمرا گوں یک مہرے یا حبے یا واہگے ہستیں، تو اے کتاب آہانی واسطہ، ہاس کن زہیریگانی بابت ءَ آہانی واسطہ یک شریں سرپدی یے۔ و دومی ہما مردم کہ ہا بلوچی انسٹرومنٹاں یا سازاں نہ زاننت کہ بلوچی اصل ساز کہ آ بلوچی جند زیمرا گوں ہمگرنچاں، آ کجام کجام انت، اے کتاب آہانی واسطہ یک جوانیں راہشونی یے۔ و من وتی ہما وانوکاں یا چاروکاں گوں دزبندی کناں کہ اے کتاب ءَ الما بزوراں۔ اے کتاب ءِ نیاد 500 کلداریں۔ اے چہ بلوچستان اکیڈمی تربت ءَ ہم دست کپت کت کن۔ دگہ دگہ جاگہاں پسنی ایں، گوادر ایں و تربت شہر ءِ تہا دگہ دگہ جاگہاں کہ ہرچی کہ کتابجاہ استاں، ہسٹری میکر کتاب بلوچی۔ دست کپیت۔ اے کتاب ءَ الما بزورت، بوانت۔